السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی گھن کے تہاݙا دوست، تہاݙا ہوسٹ غضنفر عباس حاضر ہے۔ اسلام آباد دے وچ موسم دی ڳالھ کروں تاں اڄ وی دھپ ہے، گرمی ہے۔ دھپ دی جیڑھی چبھن ہے، ٻہوں زیادہ ہے۔ مطلب، گرمیاں ایں دفعہ اپݨے آپ کوں ݙسیندیاں پئن تے اڳوں تے وی ݙسیسن۔ ہݨ آندے ہیں خبریں آلے پاسے کہ راجدھانی دے وچ خبراں کیا ہن، چلدا کیا پئے۔ کل تک میں جیویں ݙسیا ہا، وزیر اعظم پاکستان سیالکوٹ دا دورہ کیتا ہا، نال آرمی چیف ہن۔ اتھاں وزیر اعظم نے جواناں نال خطاب وی کیتا ہے، اڳلے مورچے دے اتے ونڄ کے۔ وزیر اعظم دے خطاب کوں نیشنل میڈیا تے ڈیجیٹل میڈیا تے براہ راست ݙٹھا ڳئے جڳ جہان اچ۔ اتھاں اہم ترین گفتگو وزیر اعظم صاحب نے کیتی ہے۔ وزیر اعظم صاحب دا خطاب جیڑھا ہا، او بھارت کوں ہک قسم دا جواب ہا نریندر مودی دے اوں خطاب دا جیڑھا انہاں نے ادھم پور اچ ونڄ کے کیتا ہا۔ وزیر اعظم پاکستان فرمایا، مودی کن کھول کے سݨ گھن، پاݨی ساݙی ریڈ لائن ہے، پاݨی ساݙی ریڈ لائن ہے، تے جے ساݙا پاݨی بند تھیا یا پاݨی بند کرݨ دی کوشش کیتی ڳئی، نیلم جہلم ڈیم کوں کجھ آکھیا ڳیا تاں ول بگلیار ڈیم سمیت بھارت دے سارے ڈیم اساں تباہ کر ݙیسوں۔ وزیر اعظم شہباز شریف نریندر مودی کوں وارننگ وی ݙتی تے آکھیا جو پاکستان اچ دہشت گردی کرݨ آلا مودی ساکوں بھاشن نہ ݙیوے۔ رات دے اندھیرے اچ حملہ کرݨ آلیں کوں رات کوں چاندݨی رات بݨا ݙتے اساں۔ پاک افواج جیویں جنگ لڑی ہے، ماہرین ایندے اتے کتاباں لکھسن۔ ساݙے سپوتاں دشمن کوں ہک انچ اڳوں تے نی ودھݨ ݙتا، رافیل کوں فیل کر ݙتا۔ خطے دے تھانیدار سمجھݨ آلیاں کوں پتہ لڳ ڳئے، انہاں دا غرور پاش پاش تھی چکے۔ 1971 دا بدلہ اساں گھن گھدے۔ اساں ایں خطے دے تھانیدار کوئے نی، امن دے داعی ہیں۔ بھارت ہک واری ول حملہ کرݨ دا سوچا وی تاں ساݙا کجھ نہ وڳڑسی، بھارت دا ککھ نہ رکھسوں۔ وزیر اعظم دی بھارت کوں مذاکرات تے امن دی وی پیشکش ہے۔ وزیر اعظم اپݨے خطاب وچ پہلگام واقعے دے حوالے نال جیڑھی تحقیقات دی پیشکش کیتی، تعاون دی پیشکش کیتی، ہک واری ول انہاں نے دہرائی۔ پاکستان تے بھارت دے مذاکرات شروع کݙاں تھیسن؟ وزیر دفاع خواجہ آصف اے ڳالھ ݙس ݙتی ہے۔ خواجہ آصف آکھیے جو آوݨ آلے ݙو ترے ݙینہاں دے وچ معاملات بہتر تھی سڳدن۔ وزارت خارجہ معاملات ݙیہدی پئی ہے۔ ہم نیوز دے پروگرام دے وچ انہاں نے گفتگو کیتی ہے۔ انہاں نے سابق وزیر اعظم نواز شریف صاحب دی خاموشی دی وجہ وی ݙسی ہے۔ ایں توں علاوہ پاکستان دے سپریم کمانڈر صدر مملکت آصف علی زرداری کل شام کوں سی ایم ایچ راولپنڈی دا دورہ کیتے۔ آپریشن بنیان مرصوص تے معرکہ حق دے وچ زخمی تھیوݨ آلے جواناں دی عیادت کیتی۔ صدر مملکت آکھیا جو بہادر جوانیں دیاں قربانیاں تے ساکوں فخر ہے۔ بھارت دا رویہ جارحانہ، شدت پسندانہ تے علاقائی امن کیتے خطرہ ہے۔ پاکستان دی خودمختاری تے قومی سلامتی تے کوئی آنچ نہ آوݨ ݙیسوں۔ اے جناب صدر مملکت ڳالھ کیتی ہے۔ تے کل عالمی بینک دے صدر دا وی ہک بیان آئے، جیڑھا میرا مس تھی ڳیا، کل شام کوں تہاکوں ݙسݨا ہا۔ عالمی بینک دے جیڑھے صدر ہن، انہاں دا تعلق وی بھارت نال ہے۔ اجے بانگا، بنگا یا بانگا، اجے بنگا صاحب فرمائے جو سندھ طاس معاہدہ معطل نہیں تھیا، معاہدے دی معطلی اچ کوئی سچائی یا صداقت کوئی نہیں، تے ایں معاہدے کوں معطل کرݨ دی گنجائش وی کوئی نہیں۔ بھارت دے طرفوں سندھ طاس معاہدہ معطل کرݨ دی ڳالھ کیتی ڳئی پہلگام واقعے توں بعد۔ اجے بنگا آکھیے جو سندھ طاس معاہدے دی تبدیلی یا خاتمہ صرف باہمی رضامندی، مطلب پاکستان تے بھارت دی باہمی یا سانجھی رضامندی نال ہی ممکن ہے۔ حالی تک کہیں ملک دی طرفوں وی باضابطہ ورلڈ بینک کوں کوئی درخواست نہیں ݙتی ڳئی سندھ طاس معاہدے دے حوالے نال۔ اے ڳالھ وی عالمی بینک دے صدر دی طرفوں کل ݙسائی ڳئی ہے۔ ترجمان دفتر خارجہ آکھیے جو سندھ طاس معاہدہ معطل کرݨ دی گنجائش کوئی نہیں، بھارت دے سارے خطاں دا جواب ݙے ݙتا ڳئے۔ معاہدہ مکمل طور دے اتے نافذ العمل ہے۔ اساں بھارت دے اتے واضح کر ݙتے جو معاہدے دی خلاف ورزی کہیں صورت اچ قبول نہ کریسوں۔ پاکستان اپݨے حقوق دا تحفظ ہر فورم تے کریسی تے ہر فورم تے آواز بلند کیتی ویسی۔ اے ڳالھ دفتر خارجہ دے طرفوں کل ݙسائی ڳئی ہے۔ اے جناب عالی خبراں ہن۔ تے اڄ جیڑھا ہے، ہک شروع شروع وچ تہاکوں میں ݙسی ہے خبر گرمی دی، جو گرمی شدید ہے، تے محکمہ موسمیات دا بیان وی آیا ہوئے، کلوکا میڈیا کوں نمایاں نہیں پیا کریندا، بلکہ کرݨا چاہیدے اڄ کل دے حالات دے وچ۔ سندھ، پنجاب تے خیبر پختونخوا دے وچ اڄ توں 20 مئی تک ہیٹ ویو دا خدشہ موجود ہے۔ درجہ حرارت اچ 6 ڈگری تک اضافے دا امکان ظاہر کیتے محکمہ موسمیات نے۔ اسلام آباد، کشمیر تے گلگت بلتستان اچ وی درجہ معمول توں 5 توں 7 ڈگری زیادہ رہوݨ دی توقع ہے۔ حکام شہریاں کوں احتیاط دی ہدایت کیتی ہے تے نال اے آکھیے جو لوگ محفوظ رہون، دھپ تے نہ نکلن، پاݨی پیون، اپݨے آپ کوں چھاندار جہیں دے اتے رکھن۔ ملک دے بیشتر علاقے جیڑھا ہے محکمہ موسمیات دے مطابق اڄ وی گرمی دی ولھیٹ اچ رہسن۔ اسلام آباد اچ درجہ حرارت 40، راولپنڈی دے وچ 39 ڈگری سینٹی گریڈ تک پڄ سڳدے۔ اے ڳالھ اڄ ݙسی ڳئی ہے۔ کراچی اچ 38، حیدرآباد وچ 42، نواب شاہ اچ 44، سکھر اچ 46 تے دادو اچ 49 ڈگری سینٹی گریڈ اڄ درجہ حرارت رہوݨ دی توقع ہے۔ سرائیکی وسیب دے مرکز، سرائیکی وسیب دی راجدھانی ملتان دے وچ درجہ حرارت اڄ 43 ڈگری سینٹی گریڈ رہسی۔ محکمہ موسمیات نے اڄ اے پیش گوئی کیتی ہے تے نال نال محکمہ موسمیات دی پیش گوئی دے وچ اے وی ݙسیا ڳئے کہ فیصل آباد وچ 41، سرگودھا تے 42 تے سبی اچ 46 ڈگری سینٹی گریڈ درجہ حرارت رہ سڳدے۔ اے ہن جناب خبراں گرمی دیاں، ہیٹ ویو دیاں۔ اپݨے آپ کوں محفوظ رکھو، اپݨے آپ کوں گرمی توں بچاؤ، پاݨی پیو، سایہ دار جہیں تے رہو، درخت لاؤ زیادہ توں زیادہ، کوشش کرو پکھی پرندیاں واسطے وی پاݨی رکھو۔ اے ہے جناب موسم دا حال حویلہ۔ تے راجدھانی دے وچ قومی اسمبلی دے اجلاس اڄ تھیوݨے، اوندے وچ بحث مباحثے تھیندے پئن، بل شل پیش تھیندے پئن۔ کل وی ٻہوں ساریاں خبراں نکتیاں ہن، ٻہوں سارے بل پاس پیش تھئے ہن۔ اڄ وی ٻہوں سارے بل پیش تھیوݨن، بحث مباحثے وی چلدے پئن۔ پاک بھارت معاملے دے اتے وی ڳالھ مہاڑ تھیندی پئی ہے۔ پنجاب اسمبلی وچ وی ایہا ڳالھ ہے۔ تے باقی شہر شہر ریلیاں تے تقریبات وی تھیندے پئن، جتھاں پاکستان تے بھارت سیز فائر توں بعد صورتحال پاکستان دے حق وچ مظاہرے تھیندے پئن۔ اے ہن ڳالھیں جناب، اے ہن خبراں۔ تے باقی عمران خان صاحب دے کیس we, میل ملاقاتاں دا معاملہ وی، تے 190 ملین پاؤنڈ کیس we اڄ سزا معطلی دی درخواست جیڑھی ہے او مقرر ہے، ݙیکھو کیا بݨدے۔ اے خیر خبراں ہن۔ ایں توں علاوہ راجدھانی دے وچ جو حال حویلہ ہوسی، خیر خبراں ہوسن، شام کوں تک میں ݙسیساں۔ اینجھے ویلے تک ایہو کجھ، میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، میرے ایں ولاگ کوں، ایں کہانی کوں جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے، روز کرینداں، ایکوں شیئر لازمی کیتا کرو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کر چھوڑو۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو جے حالی تک نہیں کیتا۔ تے اللہ تہاݙا بھلا کرے، اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے اتے وی آپشن موجود ہے، تساں فیس بک تے کمنٹ وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو اتے شیئر وی کر سڳدے ہو۔ ایویں ہی ٹویٹر یعنی ایکس دے اتے وی اے ولاگ شیئر تھیندے، اتھاں وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، ایندے اتے کمنٹ کر سڳدے ہو، ایکوں لائک کر سڳدے ہو۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھنساں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔